جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى، وتطلب نفس الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله العظيم. دوٚیمہِ آتھوارِ اوس اَسہِ پوٚرمُت، یعنی اَکھ آتھوار چھُٹیاے، دوٚیمہِ آتھوارِ اوس اَسہِ سبق پوٚرمُت سورت التین. کیٛاہ اوس چلان سبق؟ سورت التین. أمِس پارِ ہُنٛد سورہ شریٖف چھِ یہِ، سٮ۪ٹھاہ مُتبرک سورت چھِ یہِ. اَتھ منٛز چھِ مضموٗن اگر أسۍ سمجھو بَس یی کہِ اِنسان ہسا چھِ أکِس خاص ڈانٛچَس تَل آمُت پٲدٕ کَرنہٕ، لِہذا پَزٮ۪س پَنُن مقصد سَمجھُن. اگر اِنسان پَنٕنۍ خِلقتَس کُن نظر ترٛایہِ، چھَنہٕ تٔمِس کِہیٖنۍ وجوٗد، لیکِن رۄب العالمیٖنَن چھِ بَنومُت سُہ اَشرف المخلوٗقات. کیٛاہ چھُ بَنومُت؟ اَشرف المخلوٗقات. شَباش، اَشرف المخلوٗقات. گوٚو تَمام مخلوٗق منٛز چھِ اِمامَتُک اَم یہِ حٲصِل، اعزاز حٲصِل حضرتِ اِنسانَس. بظٲہِر چھِ جِن آسان طاقتوَر، لیکِن ییٚلہِ یَتھ کایناتَس منٛز آو یہِ وَننہٕ کہِ مےٚ ہسا چھُ خلیٖفہٕ بَناوُن، اللہ تعالیٰ ہن بَنوو بہٕ شکلہِ اِنسان. بظٲہِر چھِ جِنَس واریاہ طاقت، لیکِن ییٚلہِ کایناتَس آو حضرات انبیاء علیہ الصلوٰۃ والسلامن ہُنٛد دستار سمجھاونہٕ، حضرات انبیاء علیہ السلامن ہٕنٛدۍ یِم پوسٹ یِم آیہِ کرنہٕ ایٚکٹِویٹ، یِمن خٲطرٕ چُنہِ ذوالجلالن اِنسان. تہٕ لِہذا یہِ طور فِکرِ تمام انبیاء چھِ آسان اِنسان. کیٛاہ چھِ آسان؟ اِنسان. آ، انبیاء چھِ آسان اِنسان. تہٕ اِس کا مطلب ہے اِنسانس چھُ سٮ۪ٹھاہ تھزر دیُتمُت خۄداے تعالیٰ، مگر شرط چھِ سُہ روزِ تتھ اِنسٲنیت کِس دٲیرس منٛز، سُہ روزِ تِمن اِنسٲنیت کٮ۪ن تقاضن پوٗرٕ کران، سُہ ژَٹہِ نہٕ تِم حد کیٚنٛہہ یِم تٔمِس شریعتن، یِم تٔمِس خۄداے وحدہُ اللہ شریٖکن اتھ جسمس عطا چھِ کٔرمٕتۍ، سُہ کَرِ نہٕ یہِ زایہِ تہٕ رایہِ کیٚنٛہہ. اسی لیے اوس قۄرانِ پاک وَنان: لقد خلقنا الانسان فی احسن تقویم. تحقیٖق، اِنسان کوٚر اَسہِ أکِس خوٗبصوٗرت سانچس ڈانچس منٛز بوٚد، لیکِن ثم رددناه اسفل سافلين. پتہٕ أکِس گٔیی گُزری پستی حالتہٕ منٛز چھُ واتان. اَمیُک مفہوٗم واضح کرنہٕ خٲطرٕ کرٕ بہٕ عرض، اَمیُک مفہوٗم چھُ دۄن طٔریٖقن ہُنٛد. کٔژن طٔریٖقن ہُنٛد؟ دۄن طٔریٖقن ہُنٛد. اکھ گوٚو یہِ کہِ اِنسان ہسا بَنوو خۄداے تعالیٰ ہن، نُدبوٗن ہیوٗ چھُ آسان، جوٲنی چھَس آسان، لیکِن ییٚلہِ یِہوے چھِ ڈَلان ڈَلان مطلب ڈۄکان، ووت یِہوے بُڑاپَس منٛز واتان. پَتہٕ چھَنہٕ اوٚتانۍ اوس یہِ گاسہٕ بَنہٕ والان، وٕچھَن یہِ گاسہٕ کٔٹ ہٮ۪کان تھوٚد تُلِتھ کیٚنٛہہ، اوٚتانۍ اوس یہِ دۄہَس ہَتھ میٖل کَڑان، وٕچھ أمِس بِچٲرِس شامَس، أمِس بُزرگَس گژھان صرف اَکہِ مِنٹُک سَفر آسان أمۍ سٕنٛدۍ گَرِ پٮ۪ٹھ مٔسجِد تانۍ، أمِس چھُ مُشکِلی گژھان. مطلب ڈۄکان چھُ، جوٲنی چھِ ڈَلان تہٕ بُڑاپا آ ہی جاتا ہے. ییٚلہِ یِوان چھِ تیٚلہِ پَزِ نہ کَرُن ہر دورَس قدر اِنسانَس، تیٚلہِ پَزِ ہر ٹایمَس کَرٕنۍ قدر. اَکھ مفہوٗم چھُ اَتھ آیہِ کٔریٖمَس یہِ، تِکیٛازِ بہٕ تیُتھ اِستِسنا چھُ
یس بت خدائے تعالیٰ ایکسپشنل کیسز ونم تمیک مفہوم جورت ات یہ انسان عمل صالح کر ہاں یم انسان بڑی مول یم انسان یعنی یمو انسانو پنس وقت قدر کر لکچار پہ جوانی جوانی پہ ات عمر وات تائیں ام یل طویل عمر واتن ام تہ بڑھن یم ام بڑھن نک علماء تہ بڑھن فقہا تہ بڑھن محدثین بڑھائی ساری مگر یاد گھس تھو کس ام بجا بڑھاپو اثر الٹے یت ونو ارزل عمری تس عمر چس گا کہ پتہ یہ پتہ پن گرکن تہ گوبیام دکیام یاد تھو گو کہ اصل طریقہ گو کہ اصل طریقہ مانے تمس اولاد چھن شوب یس اولادس مول گوب ہاں تمس اولاد چھن شوب یس اولادس مول گوب تس اولاد چھن شوب یس اولادس موج گوب کچے شوب مگر فرموک یم سے عمل صالح کرن ول یم خدائے وحدہ لا شریک سن دتمت فرمودات پہ عمل کران یم جوانی پہ تندرستی مز پن زندگی ہر کھان عمل کران خدائے وحدہ لا شریک سنس ضبطس تحت بڑن تم مگر مدیت اثر یہ تمن ہاں مدیت اثر یہ تمن ورنہ یاد گھس تو بجرس مزہ انسانس مال مال کر پہ مالسی پہ زو کیوں یوتا انسان بڑا یاد گھن ایچ لالچ بڑا کیا یوتا انسان بڑا لالچ کیا جوان گسا جوان گسا حریس ہرس اس ہرس سہ جوان گسا بعض اوقات وا دکان گر وہ مثال آ دکان گر نیچے وزن دیتمت یا مال چس نبر بعض اوقات امس مول کریچر سان رٹا دپان چس چھک لوٹنس پہ چھک ہڑانس پہ ون چھس بہ زندے ٹھیک کیا کرس پہ مین مارنہ پہ ہاں آگو تہ بہ افسان یہ افسان یہ سب تو ونان حقائق مے نش مثال موجود کیا کہ اولاد بعض اوقات آسان پنہ ڈگری پہ سہ دپان ہمسائس کڑ حاجت یا ہمس دن وزم یمس دن وزم یا تجارتی ضبط یہ کہ روپیس لچھس یس مال تس مز لچھ کے لچھ اتس مز اتس مز تمس تاؤن گویا پنژہ ساس نبر یہ تجارت ضبط نشیب و فراز مگر مول امس بعض اوقات بت زل دپان چھ مائ موجودگی مز یہ حال کر مین مرنہ پہ کیا ویرا تو مے اصل ون دراصل بڑھاپا یہ تو یل انسان زندگی پن دینس پہ آس گزرم کی اللہ اکبر واقعی ایسا ہوتا ہے کہ تمس پہ گجرس مز پہ یہ مدیت ایسا زیادہ تنگ کر سہ پہ مال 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 کر اولاد اولاد کر تمس مسا مسا پہ وار سنبھال خدا کی قسم وار سنبھال مسجد چھ ہاں گھت کی وار سنبھال تمس پہ ذکر حقس نت کیا اخ ٹائم انسان کور واریا کمون اس سوچا زان یمن اتن یم سے اس رپی دہ گنزرائے یمو اتو کرو اس درود شریف تہ پڑھو یمن گنڈن پہ یاد گھس تھاون یم گنڈن گوئی قیامت مز یت پہ کیا گنزرومت یت کیا گنزرومت لکھ ہند عب کن چھم یمن اتن پہ گنزرمت خدا تو رسول خدا صلی اللہ علیہ وسلم ہند اذکار انسان چھنا یہ عب چینی مز عب جوئی مز آ تو بہرحال میرے بزرگ دوستو عرض میں کروں لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددنا اسفل السافلین اخ مفہوم یم عمل صالح کرنے والے بڑھاپا تو ان کو بھی آئے گا مگر مدیت اس تنگ کر اس پر گجرس مز پہ امس صرف مال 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 آتا چھ یہ پہ بستر مرگس پہ مگر امس ایو خیال کی مے ما نیرو زو بہ پہ لا الہ الا اللہ بہ پہ کرہ بخش بخشائش ٹھیک یہ دپان گبراہ تیرن کیا کر
گوبرہ چاروائن کیا گو گوبرہ زمینس کیا گو مشن یا تدوانون حلال حرام مسئلہ جب تک یہ زندہ ہے تب تک یہ کما سکتا ہے مگر بلائی بھی آتا کمائی یہ کمائی امس و اخر قط اللہ کندشن تھومد ہوش کے کہ واش سٹائم یہ ساتھ نمو واپسی چھی بزہر کے اور مرنا تو کبھی بھی ہے لیکن ایک ایسا سٹیج ہوتا ہے جی اللہ پھر حدیث پاکس من یس یہ سفید موئی گا سانچ یہ کمیچ علامت چھ یہ چھ آسا چل بھائی چھو انہیں رنگ ریلیا مکلے آئے ثم رددنا اسفل تو ایمان ویلس عمل صالح پیٹ آس پر زندگی گزر مت امیس چھو پت تم تو ہتے اوکن آسا جاد امیس پت تم تم کمی آسا حوث حرس کم آسا یہ گو یل اخ ونو اس انس ایمانی زمر آتما زین تم یمو نا عمل صالح آسن زندگی گزر مستد پیٹ کے یمو آسن کرمت پینین لکچار زندگی جوینی آسن کرمت دشن کوئن آسن کنی تم دا کرمت خیال پاس داری آمالن ہنس کے یہ گو آ بیاخ مفہوم چیئے اگر سرے سے ونو سگو یہ کی یم انسان ایمان ویل چھے تمن ای گجر مگر ایخ نے کہ سما ردت نہ ہو اسفل ساخلین وول کہ تیل کفر سے تعلق تھا تیل امک تعلق کمن سے نے ایمانی آج سرے سے اونمت کہ یم کفرستان اس مد آسن زندگی گزارا سما ردت نہ ہو اسفل ساخلین مگر ایکسپشنل کیس آتا ہوئے الا الذین آمنوا مگر یہ مولو کو ایمان وعملوا الصالحات اور بے کرے عمل صالح بس کیا فلہم اجر غیر ممنون ایمان گو تمن پت واتا ہمیشہ ہمیشہ خطر ثواب روزن جیری تی کیا گو حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ سے روایت کرا یل ایمان وال بند اس عمل آسا کرا ایمان وال بند اس اعمال چھ آسا چون گھنٹہ نہیں کرا بس اگر یہ کچھ وز بیمار ہو کیا گو بڑھ پا ون کیا گو توائی گیس تندرستی پنی زانے گنیمت توائی گیس ترن آب سے وضو کرن پیریڈ پن زان گنیمت توائی گیس پن جوینی زانے گنیمت اس سے پہلے کہ بڑھاپا آ جائے سیدنا انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ کر بیان کہ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی ایم ترجم ہونا ہے فلاہم اجر غیر ممنون کشن پڑھ گو ترجم ایمیس چھن نتھا کسن وول پت اجر روزن جیری ایمان ہونوس عمل صالح کرن وولوس ایمیس چھ پت لگاتار روزن عمل صالح پت ایم روزن جیری ایم سنیز نام عمل روزن لکھا کیا فرمو سیدنا انس ابن مالک رضی اللہ تعالیٰ بیان کرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یس ایمان وول بن عمل صالح کرن وول بن یس اعمال کرن وول بن ذکر کرن وول تسبیحات کرن وول یعنی اعمال کرن وول یس انسان عمل کرن وول بیمار سبدی کیا سبدی بیمار خدا تعالیٰ چھے لکھن ویلس ام سن نام اعمال لکھن ویلس فرشتہ سنا ہو فرشتہ ہو ملک ام سن اس نام اعمال اس روز کنٹینیو لکھا ام سن اس نام اعمال اس روز نہ بیٹھ پاؤں کیا روز کنٹینیو لکھا مثلا یہ اسی پرہ دوست پانس نماز پانس تاجد تو روز لکھا ہے آج مین در گیمس آج ہی بستر مرگس پہ آج ہی بستر علالتس پہ آج ہی بیمار بچور امس چھ مے امتحان ترومت لیکن ژم کر ام سنس تھن ٹھ روز میں لکھ یہ اس قرآن پاس پانچ سے بار پڑا آج بچور بجر موجود ہکان پڑھ آج بمار موجود ہکان پڑھ کی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ امس بندس خاطر روزان اعمال نام کنٹینیو جیری تو سیری کتنا اچھا ہے واللہ خدا رحمت رحیمی خدا تعالیٰ خدا شفقت وول خدا تعالیٰ توائی گیس پنی زندگی کرنی قدر اللہ تعالیٰ کرن من قدر دینی آتا تو اچھ کرنو قدر دینی آتا قدر چھو ضروری آج چھو مسلمان پنی زندگی گندہ آج چھو مسلم جاؤں کوئی سے پنی قدری آمد اور زن چھ تو سوچو وسکین معاشر سون بنی آمد چھ ایسا لگتا ہے جیسے ہر جوان چھو پٹا ہوں مد لکھت کہ I have to leave بس روز الائیو till 50 years 60 years ہائے ہائے افسوس تمس کچھ پتا کچھ اس پتا آج کال پگا کیجول ڈی ہوا کال پگا ہوا امسنس کو کیا کارٹک اٹیک کیا مطلب ہو اس کا مطلب ہے ہیکن حالات کے سیدی میکن میں سیدی ہے
میں زندگی گس تس حالس مز گزری کہ مے گوس آسن ہر وقت خدائے تعالی رئیس اگر اس حالس مز اس میں زندگی گزامت کہ مے اس خدائے تعالی رئیس تیل چن کہیں مسئلہ ورنہ عمر نوح چ گزارو اور اگر نہ اس پنی زندگی ہن نصاب بنامت کی تب فائدہ کچھ نہیں تب کچھ فائدہ نہیں اور آج سون معاشر بنامت یہ میں آئے اس کی کریٹ حالات کے لیے یہ میں اس اتر اتھیرے اللہ کی قسم مغرب کے بعد عشاء کے بعد بھی جوان گھومتا رہتا ہے اور ایسا لگتا ہے جیسے اس نے فارغانڈ لیا ہے اسے جیسے لکھ کے لیا ہے کہ اللہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی ہدایات کو دیکھنے کے باوجود بھی زنچی اس ملک الموت سے کیا کریں ایگریمنٹ حالانکہ وہاں انبیاء کے دروازوں کو بھی نہیں چھوڑا گیا وہاں انبیاء کے دروازوں کو بھی کٹ گیا گیا تو اس لیے گیسنا ذہن اس مداسن اور ویسے بھی شابان بہت شابان تھی بہت مہینہ نصب تول شابان المعظم شابان المعظم اس چھوانا رحل سے علق رہ کیسے نا رحل سے علق رہ یتمز ایس مفہوم ونا یتمز ایس سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہول گنڈا یتمز ایس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن بستر کام بات کرے کیوں آنے والا رمضان ہے اس چن پتہ آسا پی کار لوست کار خود ہاتھ رمضان تے این ساس رمضان تے این اگر نہ مغفرت گئی کی اگر نہ اسے بلیام ہوئی کی امو داجو نیش آج امت دائت نہیں داجن اللہ تمام دائت اڑن زمین دود اڑن گاڑی دود اڑن وان دود ہاں اڑن ڈگری دود ام تمام داجو چھ آج امت کرمز مبتلا خدا تعالیٰ کرن ایسی اخلاص اتا بیگن ہدایت اتا اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَلَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونَ ربنا ایمان وول اور عمل صالح کرن وول امس خطر چھ پت لگاتار روزان جری تو سری روزان غیر منقطع معنی گو تھک نگسن وول چھ امس میلا اجر ہمیش ہمیش تو گویا اس کے بڑھاپے میں بھی اس کو ختم نہیں کیا جائے گا اور سٹیج وائز ایک نہ کرت عمل کے ربن فرشتن دے بند لکھوس اچھن ہوئی یہ احساس یہ احساس یہ لئے اس پود گئت یہ اچھن گاش سورا یہ لکوچن ہوش چھ مکلا انسان طرح تیری کیا تھائیں چھو کیا تھائیں میری لگو مزار چھو بیر میں یہ درود نے کہا ہے فما یکذبک بعد بالدین یوسی آئے کریمہ چھ ایم مفہوم چھ یہ طرح فکری کہ گوڑنچ آئے چھ آمال عمل صالح کرن ویل ایمان ویل الگ اور کفرستان ویل الگ قدرتی توج قرآن ونا فما یکذبک بعد بالدین جب ہم نے ایسے واضح دلائل پیش کیے ایلس ایزا ایویڈنس پیش کر ایلس ایزا واضح دلیل کر پیش پنس قدرت پہ قیامت کس دوہس پہ حقیقت کھلو اس واضح کر فما یکذبک بعد بالدین سو کون سی چیز ہے جو تمہیں منکر قیامت بناتی ہے کہ بنیاد اس پہ چھوتے دل قیامت جڑلاوا کیوں آپ آخرت کے دن سے اب بھی منکر ہو تو مطلب کوئی سن مسلمان اس قدر مگر اگر سنو یہ مسلمان اس قدر تو بھی فٹ ہو جائے گا کیوں یوس انسان یہ انسان شام پورن نہ بیٹھ پاؤں یہ انسان شام پورن اے اتائیں کو اتائیں کہیں میں شابان ہو کہیں شابان ہو یہ انسان نہ کہیں میں شابان ہو شام پور کے اے مطلب وہ زچیز چھ یا تی چھ مس پتا صبح سے آج بھی زید ایم چھ لکھے دون بود یا تی چھ مس پتا کچھ ہونے والا نہیں ہے یہ صرف افسانہ اور دلیل ہے یہ کہانیاں ہیں نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ تو اس کا مطلب ایمان والا بھی ہے لیکن یہ لیا یا ماحول اس مزی آئے کریمہ چھ نویزل گمت ام سات چھ اصل میں ایمک مخاطبین کفرستان چونکہ یم منکر قیامت اس ہاں منکر قیامت تمہیں مجھو اس تم یہ تم ہر در بھی کر رہا تمہیں سمجھا قیامت چھن شاید قیم کا سنوائی حالانکہ ایمان ویل سن چھ یقین مالک یوم الدین یا دنیا سونا دار الاسباب یا چھونا دار العمل کیسا نا دنیا سے کیا چھونا دار العمل یہ چھ عمل کرو یہ میل نکین یہ میل نا ہاں یہ میلہ شمویت تو اس پیٹ میں آسا اصل میں جزا اور سزا کے ہاں جزا اور سزا کا دن آخرت ہی ہے دنیا شخص کی تو سش نادان اس انسان لے نہ مگر عمل آپ کو اس نہ کرنے میں ہو رہا ایسی بات نہیں ہے
اصل میں امن جزا یا سزا مل کر اخرت اور اخرت حق اخرت پہ ٹھیک ہی تھا قیامت کے دوس پہ ٹھیک ہی یہ ایمان ویل سن علام فما یکذب کا بعد بالدین تو کس چیز شس یس تو جھٹلا نا وا چھو یا دنیا دس پہ چھو تو تو منکر گتا الدین و مالک یوم الدین یوم جزا قیامت کے دوس کس چھو تو انکار کرنا امبت علیس اللہ بی احکم الحاکمین حدیث پاک سمجھ چھے یہ لیے آئے کریم آسو پر مستحب چھے مستحب چھے بلا وانا ذالک من الشاہدین یہ مطلب ترجم چھے اصل میں قرآن چھے بنا ویسا بنون یہ چھے اچھے بنا سان عربی چھے استلاح منز گرامٹ کے لیے استفام انکاریا کیا ہے استفام انکاریا یہ چھے سوال کران خدا تعالی مگر جواب چھے پتا کہ آتما چھے انکاری کوئی نہیں اچھا انکار بجائے سنگے علیس اللہ بے احکم کیا چھنا خدا تعالی تمام حکمن ہوں دوئے کیوں تو سیرین چھ پتا آن چھے وہ جواب چھے ادمن آن بالکل اچھا تو تلگے چھے بننا آن یہ چھے اخ ایمان تٹول کرنا آن ایمان اس کرنا آن تھرما میٹر لاغنا آن ایمان جانچ پردال کرنا آن امی موجود چھو مستحب لکھے تو نوائی فلنگ من انفریدی نماز من گیچے معمول بناون یعنی یہ سورہ شریف آسو پرا حضور علیہ السلام کو فرمو گیس پارن امیز کیا بلا وانا ذالک من الشاہدین آن صحیح بلا مانے گو وائی ناٹ کیوں نہیں بالکل ہو یہ صحیح ہے آپ صحیح ہو تو علیس اللہ بی احکم الحاکمین یقینا خدا تعالیٰ چھ احکم الحاکمین تو خدا تعالیٰ چھ بیسا احسیشی باونا ہو پتوائی نیزی بند ہاں وانا ذالک من الشاہدین احکت چھوز بیت گوا کہ یہ کائنات اس تمام حکمن تمام بادشاہ اور بادشاہ جو حضرے دے اللہ جل وجہ اس پوائنٹ وہ سورة تین مکمل سورة تین اس مکی سور لکھوٹ سورة شریف ہو سی لیکن امیج فضیلت سے سٹا اس لئے نیرا نیرا اگلیٹ پرناو بیت تو تجھ پریو سہی میں سے پریو بو پرناو تجھ پریو سہی جاسو اس ڈیلی پارا اصل میں آپ کا اقصود تن گچے یاد چلو اعوذ باللہ من الشیطان الرجیم صحیح بیٹھو بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین اس لئے مطلب کوئی آج کرن تو سارے ہیں والتین والزیتون والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان في احسن تقویم لقد خلقنا الانسان في احسن تقویم ثم رددناه اسفل سافلين الا الذين امنوا وعملوا الصالحات فلهم اجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين صدق الله العظيم یہ فرق مدرسن مز نظرا کرن ولس آسا تقریباً یاد نظرا پرن کیوں بھائی چھنا تو یاد ویسوان مدرسن مز آسان نظرا پرن ولس سورہ تین نہ سہ آسان واریہ بروٹ الحمدللہ نظرا سی مز ووتمت یل سہ آسان چھ مانو وی کہن ونس عمر مز
بہن ورین عمر من بازے دہن ورین عمر من گو کہ کشیر ہند مزاج کشیر ہز کریم چن مدرسہ کن آسان کشیر ہند را مٹیریل مدرسہ کن آسان کیا آسان اس فٹیچر آئے بظاہر فٹیچر بچور کیا تس کو ٹھگا تھی کھوچان نس تھی نا تر نئی دلک تر اصل ان شاء اللہ مے کتنے ون نئی دلک تر کس اعلی کوالٹی ہوں امید یہی ہے تیل کیا گو بوزمت چھم حضرت سلطان عارفین علیہ رحمہ چھ یہ خطبہ دیتمت یعنی مشین یا سنگس من تو تمو مطلب گو نا نئی دلک گھس نا آن ذہن من حضرت سلطان عارفین علیہ رحمہ اس مریدوں من خاص مرید حضرت بابا داؤدی خاکی نور اللہ مرکب سہ اس عالم دین تم اس عالم دین امیک مطلب کیا گو یمن گھس آن علم سفظن سر محبت محبت علامت گئی ہر گھر میں حافظ ہو کیس بلا صبح ایسا ان شاء اللہ ہر گھر من گھس حافظ وات تو مے وون نا یہ مے دوپ گو کہ لکھ دیوان را مٹیریل کمن مدرس والن پتہ دن پروڈکٹ دیو اعلی کیا کر دعوا دپان کیا دیو تمو مدرس والوں ٹھے کیا دت یور من چھک دپان پونس دم پونس کمال پونس چھ مسئلہ اصل میں خیر الغنا غنا النفس ٹھے دیجیے پن علی شان چھ سکی دت بنے علی شان تو بہرحال یہ ہوئی میں ضمنی اصل میں کت ات معاملس من کہ مدارس دین کے قلعے ہیں مدارس نہ ہوتے تو شاید شاید دور حاضر میں اس مادی دور میں میرا دعویٰ ہے کہ وہ ایسے معاشرے علاقن من قرآن پاک پڑھن وول تہ سیود کہ اور بلکہ چیز ہو تیل کہ کت پڑھو لکھ عام لکھ مجھ قرآن کن زون کر وہ تمو تم ڈیوٹی سنس محلس مجھ قرآن چلان تک مکتب چلان تک مدرس ول چلان لیکن خدا رٹ ہر کس ہر کس اس لیے را مٹیریل نہیں کی مدرسن گھس دن کریم مدرسن گھس دن کس کشیر من گو نو ٹرنڈ کیا سٹائل اس سارے من اعلی گو سہ گو پرائیویٹ سکول کت گو کت گو جوک نہیں ہے یہ اس مڈل طائف گو سہ گو گورمنٹ سکول اس وہ کیا ون اتھ یہ جو کہیں کا نہیں وہ چلو ٹھک ٹھک مدرس جوک نہیں یہ بہت مشید مز آئے کرو امتحان شرین بہ پہ وانا تم بہ بہرحال اخر مولوی کر تفقت تفقت بہ مانے انویسٹگیشن وائی کیا باسے یہ ترو مدرس مدرس تم یہ بندہ خود ہی وہی پوچھتا ہے یہ نظر اس پڑھنے تک کہ یہ اس دہ دہ ٹھیک اس لیے کرو عیاض صاحبس حوالہ مے دوپ عیاض صاحب زائ تو کار زائ مے چھ مز یہ کار لیکن عیاض صاحبس مرحبا عیاض صاحب دی امس بچس ٹوئر وئی ماشاء اللہ حافظ قرآن بنے او کرنے والی ذات اللہ کی ہے لیکن عیاض صاحب نے نگرانی کی اللہ تعالیٰ کرے یمن مدرسن ہند مدرسن ہند سائے تھین مدرس والن ہند سائے تھین علاقس من تھین پوچھن یم اور یت علاقس کرین ہدایت مت کرین ہدایت پور علاقس کرین حفاظت قرآن نور گھن عام اور اللہ تعالیٰ کرین سانین گھرن تہ قرآن پاک نورانیت عطا